میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیں، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ اور امید کرتی ہوں کہ سب بہن بھائی ہماری ویڈیو کو پورا واچ کریں گے۔ تو لو گائز، تو اس پیارے بھائی نے بہت ہی پیارا کمنٹ کیا ہے کہ اللہ تعالیٰ میری بہن کی امیدیں پوری کرے، آمین ثم آمین۔ بہت ہی پیارا کمنٹ کیا ہے، تو ایسے کمنٹ کیا کریں اور کمنٹ سے ہماری حوصلہ افزائی ہوتی ہے۔ Thank you so much. ہاں، امان علی ویڈیو بݨا۔ ایویں چڑھدا ڄلو تے بھریندا ڄلو۔ کیمرہ قابو کر کے پکڑیا کر، آیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے۔ ساہ چڑھ ڳئے، اتنی چاڑھی تے چڑھویندا ودے، ویڈیو بݨویندا ودے۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تو ماشاءاللہ ٹائم ہو رہا ہے، تقریباً 10 بج رہے ہیں۔ تے ہݨ جیڑھا نا اساں ذری اچاڑی توں ہی چڑھی آنے ہیں۔ ݙیہدے پئے پچھوں ماحول چیک کروا کیمرہ مین۔ ماحول ݙیکھو کتنا پیارا زبردست ماحول ہے پیا۔ ول جیڑھلے سورج نکل آندے تاں اوں ویلے ویڈیو چنڳی اچھی بݨدی نہیں، رزلٹ ہی کائنی ہوندا ویڈیو دا۔ تے ایں وجہ کولوں سویر نال بݨا گھندے سے ویڈیو۔ ہاں ہاں۔ تے تہاݙے اڳوں ہک گزارش ہے کہ ویڈیو کوں پورا واچ کرائے لازمی۔ اساں محنت نال ویڈیو بݨیندے ہیں، ساݙے ساہ چڑھ ویندن۔ تے ساݙا فون پکڑݨ والا کوئی کائنی ہوندا، ٻالیں کوں مسے مسے راضی کریندے ہیں ٹافی ٹکی تے، تے پچھے ونڄ کے ویڈیو بݨیندن۔ حالی اتنی سمجھ کائنی، حالی ہݨ شودا سکھدا ودے، ایکوں سکھینی ودیاں۔ میں آہدی ہاں ٻیا کیمرہ مین نہ رکھوں، چلو اپݨے گھر دا بندہ ہووے جیڑھا کیمرہ مین بݨے۔ تے ماشاءاللہ صبح دا ماحول ہے، زبردست ماحول ہے۔ صبح دا تاں کائنی، 8، تقریباً 10 the time تھیندا پئے۔ تے پالا حالی تک کھڑے تھی، اساں کٹھے رہ ودے ہیں پالے کولوں۔ ݙیہدے پئے میری جرسی وی کائنی، پالے چ ودی ہاں، تہاݙے واسطے ویڈیو بݨیندی۔ تے تساں ویڈیو کوں پورا واچ کیتا کرو۔ محنت نال ویڈیو بݨینی ہے تہاݙے واسطے، محنت نال۔ تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ آ وے، آ، آ۔ اے کاٹھیاں کائنا کٹھیاں دیاں بس۔ رنگے دے۔ واہ، سارا کپ کیتے سی۔ امی خیال کریں، اے ݙاند جیڑھا ہے نا مریندے، اے ݙیکھ آندا پئے تیݙو، خیال کر، پستے تھی۔ اے ٻالیں دے پچھوں ہوندے، ٻالیں دے بس نزدیک ونڄن سہی چا گھندے ٻالیں کوں۔ تے میرے دیور دا سارا مال ہے پیا۔ تے ٻال ایندے سارے ڳئے ودن شادی تے، اوندے بھائی دی شادی ہے تے ٻال اݙیں ڳئے ودن سارے۔ اے ݙو ڳئیں ہن پیاں، اے کھار ہے ڳاں۔ ݙوہیں کھاراں۔ اے ہن کیڑھیاں؟ ہاں۔ اے ہن کیڑھیاں؟ اے ساہیوال دی، اے ٹیکے والی۔ نہ نہ کر۔ سیالے دا مال اوکھا ہے پیا، ݙاڈھا اوکھا ہے۔ تے ہݨ ذرا گھر اساں ولے ویندے ہیں۔ دیر تے گھر ڳئے سے۔ مال شال تے جیویں کہ تہاکوں روٹین ݙکھائی سے، جیویں ہوندی ہے روٹین، ماحول دے مطابق ویلیج وچ ہوندی ہے ساݙی۔ تے ہݨ میں پکینی ہاں روٹی، فیضو کوں لڳی کھڑی ہے بکھ، فیضو آکھے روٹی پکا۔ تے ٻال شال وی بکھے کھڑن، تے ٹائم 11:30 دا ٹائم، 10:30 the time تھیندا پئے، ٹردیاں پھردیاں ٹائم the پتہ نہیں لڳا۔ تے تہاکوں پتہ ہے سیالے دا ݙینہہ ہے، پتہ ہی نہیں لڳدا ٹائم the, time گزریا ویندے۔ تے میں ہݨ روٹی پکینی پئی آں، ٻالیں کوں روٹی پراٹھے پکا ݙیساں، چاہ پکا کے ٻالیں کوں کھوا ݙیساں، کیونکہ اڄ کوئی پروگرام کائنی بھاڄی دا۔ تے امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ ٻالیں دا شور۔ تے لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ تے جتھاں وی میرے بھیݨیں بھرا راہون، اللہ کرے، اللہ پاک انہاں کوں اپݨی حفظ و ایمان وچ رکھے تے ہمیشہ ہسدے مسکراندے راہون۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، تے ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔ بݨا کے دیوی، میں ہالی اٹا ہݨ ملیندی ودی ہاں۔ چاہ میری پک ڳئی ہے۔ چاہ پکی کھڑی، چاہ پی ڳیا۔ برو۔ روٹی نال کیا کھاسیں؟ اساں تاں چلو آلو تلیسوں چا، آلو ݙو ترے پین تے۔ تے میں اٹا ملینی پئی آں۔ تے او میں دیر دی روٹی پکاوݨی ہے تے ول پہلے میں اٹا ملی ٻیٹھی ہاں تے فیضو آکھے ݙو روٹیاں ہوندیاں پکا چھوڑ۔ ول اٹا چا آئی آں ہݨے۔ تے ہݨ اوندا اٹا مل چھڑیساں، روٹی اوندی پکا چھڑیساں۔ تلے ٻاہندی نہیں میں، تلے ریت ساری اٹے ریت پئے ویندی ہے، کھڑڑے تے ٻہہ کے توں ملینی آں اٹا۔ تو گائز، تو آج ہم جا رہے ہیں شہر۔ شہر کیوں جا رہے ہیں؟ کچھ بچوں کے کپڑے ہیں، وہ بھی لینے ہیں، اور کچھ جرسیاں وغیرہ ہیں بچوں کی، سردیوں کے کپڑے ہیں، وہ بھی لینے ہیں۔ تو جڑے رہیے ہماری ویڈیو کے ساتھ۔ تو ہم جا رہے ہیں ابھی شہر، شہر سے پھر ہم شام کو واپس آئیں گے گھر۔